صلي على سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. الله ما شاء الله. جانشین شیخ الحدیث اس مبارک تقریب میں اور دعا میں ہماری خوشبختی ہے کہ تشریف فرما ہوئے ہیں, اور دستار کا بقیہ حصہ جانشین شیخ الحدیث اللہ ان کو جزائے خیر عطا فرمائے, سارے کا سارا بقیہ حصہ دستار کا آپ اپنے دستے مبارک سے ہی باندھیں. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم.